کیا لیندے پیو ایں ٹینٹ اچ؟ اے سی ہوٹل، ہوٹل، ریسٹورنٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جلسے دا ریسٹورنٹ بݨیندے پیوں سی، اعلیٰ ترین کھانے ہوسن۔ واہ واہ۔ بہترین لذیذ چائے ہوسی۔ واہ واہ۔ انڈا پراٹھا ہوسی۔ واہ واہ۔ چھولا ہوسی۔ ماشاءاللہ۔ لسی ݙہی ہوسی۔ واہ واہ، واہ واہ۔ ماحول بݨے تھے۔ ݙیسو سئیں حال میلے دا چاچو۔ اساں میلہ لیندے ودے ہیں، کوئی ݙیہدے ودے ہیں، مارکیٹ ݙیہدے ودے ہیں، دکان لیندے ہیں، کوئی اللہ دی آس کریندے ہیں۔ متاں اللہ پاک ساݙی سݨ گھنے، مہنگائی ہے۔ بالکل، بالکل۔ مہربانی کرو، کرایہ وی تھوڑا گھٹ کراؤ۔ اچھا، اے جیڑھی زمین ہے، جیڑھی کرائے دے اتے حکومت ݙیندی ہے یا اتھوں دے کوئی زمیندار ٹھیکیدار ہیں؟ کوئی پتہ کائنی جی، اے حکومت دی ہے یا ٹھیکیدار ہے۔ حکومت دی سرکاری زمین ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ تساں حکومت کوں ٹھیکہ کنے گھندے؟ اے حکومت دا ٹھیکہ ہے، حکومت گھندی پئی ہے۔ واہ، واہ، واہ۔ تساں کیندی دکان لیندے پیو چا؟ پورا پتہ ہے تے حکومت ہے۔ شکوہ تھی ونڄے تاں تھوڑی مہربانی کرن، تھوڑا رعایت کرن۔ کوئی پیا گھندے، بھاویں زمیندار ہے یا ٹھیکہ حکومت ہے، گھٹ ٹھیکے تے لاون، اتنا ریٹ او نہ کرن۔ جا، جا، گھٹ ریٹ کرن۔ انتظامیہ کنے گزارش ہے کہ اتھوں دے جیڑھا عملہ ہے، او آہدن جیڑھے کرائے ہن ٻہوں مہنگے ہن، تھوڑا جیہاں رعایت دے نال کر ݙیسن۔ جائز ہووے، رعایت ہووے۔ رعایت کیتی ونڄے، رعایت کیتی ونڄے حکومت دی طرف۔ تاکہ ایہو جیہے لوگ ولا میلے ٹھیلے کوں، مارکیٹیں کوں بݨا سڳن، تاکہ انہیں کوں وی جو روزی جو کرن، مہینہ کھن ٻہن جو سہی، کجھ بچے تاں سہی۔ ہاں، ولا کرائے تے مݙی نہ ونڄے پئی۔ چلو، اللہ پاک مہربانی کریسی، اللہ تہاکوں حق حلال دا روزی ݙیوے، محنت کریندے پیو۔ وسدے رہو چاچو، بڑی مہربانی، شکریہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے استاد صاحب ٻیٹھے چا ٻیڑے والا، تے میں پروں ویڈیو بݨیندا ودا ہامی، میکوں ݙیکھ تے سݙیے سی۔ اتھاں جیڑھے ویلے آیاں کہ آہدے، استاد جی، میں تہاکوں سنڄاݨدا پیاں کہ تساں پچھلے سال وی ودے رہ ڳئے ہو میلے دے اتے، ویڈیو بݨائے وے۔ اساں آکھیا جی ہاں استاد۔